السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تے۔ دوستو، ایں ٹائم میں اپݨے دوست راشد بھائی کول آیا ہاں، کاروباری ولاگ صاحب کول۔ تے اے ݙیکھسو، اے سامݨے جیڑھا نا دیگچی دھوندا پئے تے ساݙے واسطے دودھ گرم کریسی، کھیر جیکوں اساں سرائیکی زبان وچ آہدے۔ چاہ اساں نہیں پیندے۔ ایندا مال ہی کافی سارا ہے۔ تے جیڑھا اے ہݨ ایں ٹائم دیگڑی دھوندا پئے، جیویں ہی اساں بھا ٻلینے چاہ، تے اے پمپ ایندا چلا پئے تے ݙیکھسو اے پریشر کڈھ تے پاݨی ݙے مریندا پئے۔ تے تساں ہݨ ساݙے نال نال رہسو، اے دیگچی دھو گھدی سی تے جیویں اڳاں بھا ٻلیسوں تے دودھ بݨیسوں تے تہاکوں ݙکھیسوں اساں۔ اے گرمی سئیں اڄ اللہ سئیں اے دھپ کڈھ ݙتی ہے۔ تے اوندی وجہ نال او ہک گھڑا جیڑھا نا بھر تے پاݨی دے رکھے نے پئے پیوݨ واسطے، گھڑا فل تھی ڳیا۔ واہ بھائی واہ، ٹھیک ہے جی۔ تے اے ݙیکھدے پئے ہو پائپ پچھوں پھٹا ہوئے تے پریشر مریندا پئے۔ ٹھیک ہے جی، دھپ ݙے تے اللہ سئیں۔ اے دوستو، ہݨ ایں ٹائم بھا ٻلیندا پئے تے ݙیکھسو بھا دے نزدیک ݙو ٻکری دے لیلے۔ واہ جی واہ، لیلے اتھائیں بھا دے کول آسرا کیتی پئے ہن۔ اے پھل ایہو جے ہلکن نا، میں بھا ٻال تے رکھاں، نال نال اے سکیسن ڈاکٹر یا نال آ تے ٻہہ ویسن۔ اچھا۔ ہاں، انہاں دی اے کمال ہے۔ اے ݙیکھ گھنو تہاݙے سامݨے ٻیٹھے بھا دے نال آ تے ٻہہ۔ صحیح۔ ہݨ مشوم پھل ہے، تاں ہی ݙیکھ گھنو نال آ تے ݙیکھنا۔ ہاں، سکون ماحول ہے جی۔ تے اے سئیں ہݨ بھا ٻل ڳئی ہے تے دیگچی اساں انشاءاللہ رکھ ݙتی سے۔ تے ہݨ اے بھائی ہوری دودھ گرم کریسن، کھیر گرم کریسن سرائیکی زبان اچ۔ تے ول ساݙی خدمت کریندے پئن استاد عرفان صاحب تے میݙی۔ تے ول اساں کھیر پینے تے جتھے ساݙا ولاگ انشاءاللہ تقریباً پورا تھی ویسی۔ اے سئیں دودھ چا تے آ ڳئے، کھیر جیکوں آہدے ہیں بالٹی دے وچ، اے ہݨ پیندا پیا سی۔ اے ساݙے دیہاتی ماحول تساں ݙیکھسو۔ ݙو ݙو پیالے تاں آ ونڄے نا۔ دو دو پیالے تاں آ ونڄے دودھ۔ اے ساݙے دیہات دے وچ ایویں صحیح ماحول ہوندا ہے۔ کوئی کچن وغیرہ نہیں ہوندا، کوئی ساݙے کول گیس والے چولہے نہیں ہوندے۔ اساں ایویں لکڑی ٻالݨی ہوندی، لکڑی دے اُتے ڳوہاں تے کوئی چیز پکا تے کھاوݨی ہوندی ہے۔ تے انشاءاللہ دودھ جیویں گرم تھی ویندے، مٹھا پا ݙے ایویں ہلکا جیہا، حسب مطابق تھوڑا جیہا۔ اے سی چینی پیندا پیا سی ساݙا دوست۔ آہدے تھوڑا ٻہتا مٹھا تھی ونڄے، ہاں۔ پیسو کھیر تے ول رات دا نہ سمسو۔ میرا چینل ہے کاروباری ولاگ دے ناں دا۔ ہاسے مذاقی، پٹھیاں سدھیاں ڳالھیں، چسکے، اے ول میرے آفت ول کیا بات ہے، یاد کریسو۔ انشاءاللہ کاروباری ولاگ۔ ہݨ الیکشن تک تو ویسے ہی بھولے ݙیکھݨا ویڈیو۔ تے دوستو، ایں ٹائم اے کاروباری ولاگ دا جیڑھا نا دودھ چاوݨ واسطے دودھ والا آ ڳئے۔ اے ݙیکھسو ہݨ ایندا کھیر، دودھ کھیر، اساں سرائیکی زبان وچ کھیر آہدے ہیں۔ ہݨ ایندا کھیر بھریندا پیا، ݙیکھو اڄ کتنے کلو تھیندا ہے۔ تے اے کاروباری ولاگ دا جانور ٻیٹھن۔ تے اے ہݨ پیندے پئن سئیں۔ ہݨ سٹ ݙے۔ چل بھئی پا ݙے۔ اے سی دوستو، ایں ٹائم کھیر پیندے پئن۔ ݙیکھسو اصل ہک نمبر دودھ دیہات دا۔ تے تقریباً ویڈیو وی اے ساری جیڑھی ہے نا پوری تھیندی پئی ہے۔ تے دودھ توں بعد اساں انشاءاللہ ویڈیو پوری کر چھوڑیسوں، ختم کر ݙیسوں۔ اے تے کتنے کلو تھی ڳیا سئیں پیمانے دے وچ؟ اے سئیں بابے پیمانے تھی ڳیا سئیں 14.5 کلو۔ اے سئیں ݙیکھسو اُتے پیمانے تے لکھا ہویا ہوندا ہے 14.5 کلو دودھ تھی ڳیا۔ چلو سئیں ٹھیک ہے سئیں۔ اے کاروباری ولاگ صاحب دا دودھ۔ تے اے ویڈیو تقریباً ساݙی پوری تھی ڳئی۔ جنہاں لوگاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او ضرور کریسن۔ انشاءاللہ اساں نویاں نویاں ویڈیو تہاکوں بݨا تے ݙکھیسوں۔ اوں ٹائم تک اساکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔ تے دوستو، تہاکوں میں ہک چھوٹا جیہا شغل آ ݙکھاواں۔ اے جیڑھا کاروباری ولاگ ہے نا، ایندی زبان اڑدی ہے، ایکوں اڑو آہدے اساں۔ تے ایکوں میں ہݨ آکھیساں، آکھ سبسکرائب، ݙیکھو اے کیا آہدا ہے، تساں سݨسو، ساݙے نال نال رہسو۔ ہاں بھائی، کاروباری ولاگ، راشد بھائی، سبسکرائب آکھو۔ سبسکرائب۔ کیا؟ سبسکرائب۔ ست سبسکرائب؟ سبسکرائب۔ اچھا، چلو بھئی ٹھیک ہے، سبسکرائب کرو چینل کوں۔